زردالو هڪ اهڙو فروٽ آهي جنهن کي تازو توڙي سڪائي استعمال ڪري سگهجي ٿو. اهو غذا سان ڀرپور فروٽ آهي. زردالو پوٽاشيم، آئرن، فائبر ۽ بيٽا ڪروٽين سان مالا مال هوندو آهي، جنهن کي سدائين نظرانداز ڪيو ويندو آهي. صحت جي ماهرن جو چوڻ آهي ته تازو توڙي خشڪ ٻنهي صورتن ۾ زردالوء جو استعمال صحت لاء فائديمند آهي، جڏهن ته ان کي سڪائي محفوظ ڪرڻ جي نتيجي ۾ ان جي غذا ۾ واڌ ٿي ويندي آهي. زردالو ۾ وٽامن اي وڏي مقدار ۾ ملندي آهي، ان جي ڪري ان جو استعمال ڪمزور نظر کي تيز ڪندو آهي ۽ پوڙهائپ ۽ ذهني ڪمزوري کان حفاظت ملندي آهي. ان کان سواء زردالو گوڏن، جوڙن ۽ پٺن جي سور کان محفوظ رکندا آهن ۽ دل ۽ دماغ کي طاقت ڏيندا آهن. سڪل زردالو ڪيلشم هجڻ جي ڪري هڏين جي سٺي صحت لاء به ضروري آهن. ڪيلشم کان سواء سڪل زردالو ۾ پوٽاشيم به وڏي مقدار ۾ موجود هوندو آهي. زردالو کي سڪائي خشڪ ميوو بڻايو ويندو آهي، جڏهن ته خشڪ ميوو هجڻ جي ڪري ان ۾ فائبر جو به وڏو مقدار موجود هوندو آهي. ان سان گڏ خشڪ زردالو ۾ ڪيلوريز به تمام گهٽ ملنديون آهن. ان ۾ موجود فائبر هاضمي جي نظام جي ڪارڪردگي کي وڌيڪ طاقتور بڻائي ڇڏيندو آهي، جيڪو وزن گهٽ ڪرڻ ۾ مدد ڪري ٿو. فائبر جو گهڻو مقدار. ڪوليسٽرول جي سطح کي به ڪنٽرول ڪندو آهي، جنهن جي ڪري دل جي مرضن ۾ مبتلا ٿيڻ جا خطرا گهٽجي ويندا آهن. اڌ ڪپ خشڪ زردالن جو استعمال دل جي ڪيتريون ئي شڪايتن کي ختم ڪندو آهي ۽ رت جو وهڪرو جاري رکندو آهي. ڪمزور معدي وارا ماڻهو ان کي کاڌو کائڻ کان اڳ ۾ استعمال ڪن ته بدهاضمي ۽ پيٽ جي ٻين بيمارين مان شفا ماڻي سگهجي ٿي ۽ خشڪ زردالو قبضيء کي به ختم ڪندو آهي. سڪل زردالن ۾ موجود آئرن رت جي کوٽ ختم ڪرڻ لاء اهم ڪردار ادا ڪندي آهي ۽ اينيميا خلاف مدافعتي قوت وڌائيندي آهي. صحت جي ماهرن جو چوڻ آهي ته زردالو ۾ موجود اينٽي آڪسيڊنٽس ڪينسر جي خطرن کي به گهٽائيندا آهن. زردالو جي پوک ۽ ان جو استعمال پاڪستان جي ڏاکڻن علائقن ۾ وڌيڪ ٿيندو آهي. اهو ئي سبب آهي ته جبلن تي رهندڙ ۽ شهري زندگي کان وڌيڪ ڪم ڪار ۽ سخت محنت ڪندڙ ماڻهو وڏي عرصي تائين ڪيترين ئي بيمارين کان پري صحتمند، چڱا ڀلا، اسمارٽ ۽ تازا توانا رهندا آهن. سڪل زردالو کل کي صاف ڪرڻ لاء به وڏا فائديمند هوندا آهن. ان سان گڏوگڏ سج جي گرمي جي ڪري ٿيندڙ ساڙي ۽ خارش کي به ختم ڪندا آهن. نه رڳو اهو پر سڪل زردالو استعمال ڪرڻ سان چهري ۽ کل تي موجود داغن ۽ چٽن ۽ گهنجن جو به علاج ممڪن ٿيندو آهي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot B K.